non, vraiment, non, s'il vous plaît. Non, je les paye. C'est le comme travail. Vous voulez, madame l'ambassadrice. Non, mais c'est le travail. C'est pour travail. Nous, c'est un petit cadeau. Non, mais c'est le travail des personnes. Madame l'ambassadrice, c'est vraiment très symbolique votre présence ici avec monsieur le directeur général. Donc. حنا متواجدين بالبارك ناسيونال في سيدي بن زهر جامعة سيدي واسي زيارة السفراء والعدد المسؤولين المهم ديال البارك ناسيونال. كنشكروا المدير والسفيرة اللي جات ديال الاتحاد الأوروبي اللي جات وتيعجبها بزاف هاد الورشة ديال صناعة الحصير وقدمنا لها واحد الهدية ورفضت تسلمها مجانا وكت سميتو بغات تخلصها بالثمن ديالها وكتشجعنا باش نستمروا ونردوا هذا صناعه الحصير للمكانه ديالها باش تشد الطريق ديالها باش لانها مزيانه وطبيعيه. يشجعون الصناع التقليديين على هذا سميتو خصوصا صناعه الحصير. Okay. Donc, merci beaucoup. Merci. Choukran. Allez.